شما گندگا اے وہدا گوادر ءَ حق دو بلوچستان کو تحریک ءِ سربراہ مولانا ہدایت الرحمان ءِ اپیل ءِ سرا مکران ءِ بلوچستان ءِ جدا جدائیں علاقہاں مخلوقانی یک دریائے، یک نکٹوکیں ہارے اتکا۔ اور شما اے گپا اندازہ جنگا ہے کہ اے وہدا چنچو منٹ ایں ما اے ریلی ءَ را کور کنگ ءَ آں، بلے دنیگا تک اے ریلی ہلاسی ءِ نام ءَ نہ زان۔ او اندازہ ہمیش انت کہ یک اندازہ ءِ مطابق، رف اندازہ ءِ مطابق، اشی توکا کساس لکھ ءَ چہ گیش مردم اتکگ ءُ اشانا بہر زرتا۔ آئی ءِ شما اندازہ چہ اے ویڈیو کلپ ءَ جت کت کنے کہ ما اے ویڈیو کلپ ءَ زیرگا ایں۔ کساس 1.5 ءَ بگر تاکہ 2 کلومیٹر ءَ گیش بی کہ اے ریلی بدستور دنگہ روگا ایں۔ او اے وہدا کہ ما اے ریلی اے جاگہ کور کتا، اے کور کنگ ءِ جاہ ءَ انگا پیسر آ علاقہ، آ دیمی نیمگا اندازاً ہم ہزارانی حسابا مخلوقات بیتگ کہ آ کساس ریلی ءَ چہ دیم بیتگاں اور روگا بیتگاں اور شاید آہانی مقصد ہمیش بیتگ کہ ما ریلی ءِ توکا بہ ما پسیں یا کہ آ دگہ ریلی ءِ کور کنگ واسطہ وتی اندازہ، خودرو اندازہ آہانی کوشش و جہد بیتگ۔ اور ہمے گڈی سر کہ شما آئی ءَ را گندگا ہے، آئی ہم شما گندگا ہے کہ دنیگا کساس نیم کلومیٹر ءَ بگر تاکہ پونے کلومیٹر اے ریلی انگا ہستیں۔ و مخلوق آئیگا ایں، شامل بیگا ایں، بلکہ ہمے ریلی ءِ بہر و حصہ ہاں و آئیگا ایں۔ منی کیمرہ شاید آہانا شریں وڑی ءَ کور کت کنگا نہ ایں، پرچا کہ آ سک باز دیر آں۔ بلے اندازہ ہمیش ایں کہ ایشی تہا لکھ ءَ بگر تاکہ 1.5 لکھ، بزاں 1,50,000 مردم اندازاً ایشی توکا اوار ایں۔ ما یا بری اے دیم نیمگا کمو کور کناں۔ شما اندازہ بجنے، اے سیلاب ءَ شما گندگا ہے، چدا چہ باتیل ءِ کوہ کہ ہستیں، کساس 2 کلومیٹر بی، باتیل کوہ ءَ بگر دانکہ اے جاگہ کہ من اوشتاتگاں کور کنگا آں، اے سڑک، دو سڑکاں، کساس اے سڑک کہ ہستاں 360 یا 380 فٹ ءِ ایشی ءِ پراہی ایں۔ اے دوئیں نیمگاں مخلوق ایں اور روگا ایں چو ہار ءِ پیما۔ ایشی ءَ شما اندازہ جت کت کنے کہ چچو مخلوق ایشی توکا اوار ایں۔ اے اندازاً ہما توار ایں، ہاں، ہر کسی دلانی کہ چہ ہما توارا مخلوق ءِ دل ءِ گپ کہ بیگا ایں، مخلوق ءِ گوما ناانصافی، مخلوق ءِ عزت نفس ءِ معاملہ، مخلوق ءِ کار و روزگار ءِ معاملہ، مخلوق ءِ ہما ترس و بیم کہ دلانی توکا بیتا، آئی ءِ کشگ ءِ یک اے ہم رہبندے بیت کت کاں کہ مخلوق ءَ سرپد بیتگ کہ وہدے کہ مارا شد کشی یا کہ مارا سبکی و آدگہ ذلت کشنت انت، گڑا بہتر ہمش انت کہ ما یک تاریخے رقم بکنیں۔ منی اندازے مطابقا، منی ذاتی اندازے مطابقا، اے ریلی توکا، اے ریلی بلوچستان ءِ اے مستریں ریلی گوشگ بیت دنیگا تک، ہمینچو ریلی کہ بیتگاں و ہمینچو کہ سیاسی جماعتاں اے ریلی کتگ انت، آ درستا چہ مستریں ریلی ہمیش انت کہ مرچی گوادر ءَ بیتا۔ و اے ریلی ءِ تہا تمامیں سیاسی جماعت و پارٹیانی مردماں بہر زرتا۔ و بلے ادا کہ وہدے اتکگاں اے مردم، ادا ہچ سیاسی نہ۔ اے وہدا بلوچستان، مطلب حق دو تحریک ءِ کال ءِ سرا آئی ءِ سرخیل، آئی ءِ کماش مولانا ہدایت الرحمان ءِ کال ءِ سرا اے مردم کہ اتکگاں، تو ایشی معنی ایش انت کہ آہاں ادا دگہ ذات، نظریات، سیاست، جماعت و پارٹی نہ چارتا۔ ادا صرف اور صرف بلوچیت و وتی ہر روچی اڑ و جنجال، ہر روچی مسئلہ آہانی نظرا بیتگاں، آہانی فکر و سوچا بیتگاں و آہاں اتکگ و ادا شریک بیتگاں و یقیناً آہانی نظریہ، آہانی سوچ، آہانی فکر ہمیش بیت کت کاں کہ اے تحریک مارا چہ بازیں چیزاں، آہانی خیال انت کہ نجات داں کہ ایشی تہا ہچ قسمیں پارٹی نے، صرف اور صرف بلوچ بلوچستان، ادے مسئلہ، ادے اڑ و جنجال، ادے ناانصافی، ادے ناروائیں سلوک کہ بیگا ایں، اے درد ایں کہ آہاں اچ مخلوق ءَ را یک جاگہ کتا۔ منی کوشش ہمیش ایں کہ من آخری مردم ءَ تک شمارا پیش بداراں، ہمینچو کہ شما گندگا ئے و چارگا ئے، آخری مردم ءَ تک شمارا پیش بداراں۔ اگر منی پاداں منا اجازت دا، پرچہ کہ من یک انچیں جاگہے اوشتاتگاں کہ منی پاداں ہم دم برتا، من یک کسانیں، بالکل کسانیں چیزے سر اوشتاتگاں، چونکہ ادا اوشتگی جاگہ نے، سڑک ایں، میرین ڈرائیو سڑک اش بنائینتا۔ من بالکل ہچ صورت کت ہم کنگا نہ، بلے منا اوشتگ لوٹی، جہد کناں کہ مہلوک ءَ شمارا پیش بداراں۔ اندازہ ہمیش کہ منی کیمرہ اگر شمارا پیش داشت کت کنگا ایں، ہما گڈ سرا یک چوکے کہ سید ظہور شاہ ہاشمی ءِ، اودا یک پورٹریٹے لگتا، تو اے تک ادے مردم گندگ بیگا آں۔ ما یک برے پدا رویں، اے دیما شمارا مہلوک ءَ را پیش داریں کہ ہما ریلی کہ روگا ایں، شما آئی اندازہ جت کت کنے کہ اے ریلی چے حد تک مزن ایں۔ جی، عزت داریں گوشداروکاں اور گندوکاں، شما گندگا ئے کہ مخلوق ءِ یک بلاہیں لڑے، یک بلاہیں رمے، یک بلاہیں دریائے دننگا انگا پشتا پشکپتا۔ اور چونکہ سفر دیر ایں، اشاں چہ اودا سیرت النبی چوک یا کہ دومی لفظاں چہ جاوید کمپلیکس ءَ وتی ریلی ءِ بندات کتا اور جاوید کمپلیکس ءَ بغیر داں کہ آ دیما تک کوسٹ گارڈ کیمپ ءَ تک مخلوقانی یک دریائے بیتا۔ آ دریا دننگا آستے آستے آیان ایں اور وتی ہما ریلی ءَ را فالو کنگا ایں، آئی رندگیری ءَ کنگا ایں۔ بلے ریلی سک مزن ایں، پری خاطرا اے مردم پشکپانا اور دمبردہ ایں۔ اور بلے ایشانی جہد ہمشی کہ ما ریلی ءَ کور بکنیں اور وتی ریلی ءَ ہمراہداری بکنیں۔ ما یک برے پدا ادا چہ شما چہ موہ لوٹاں اور جہد کناں کہ دیما برواں اور دھرنا ءِ مقام ءَ برواں اور آودا پدا ریلی ءَ را کور بکناں۔ سلامت باتے، وتی حیال ءَ بدارے۔